نندت تاریخ بغداد حبیب بغدادی بتاریخ بغداد کے دعویٰ کے امان مخبل قتل دام جسر وائے کونے دمدینی منوری جانا یورد تشریف فرما دے یو ظلبیا بدی خیمت البانی بدی خیمت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کی نولے دے او پدی قسمت المبارک بانی پدی قسمت گگگگگگ ابراہیم ناس دے ابراہیم دا رسول اللہ مبارک فردن دے شہزاد دے سائزاد دے یو دم جبریل علیہ السلام را آگے محبوبا مولا کریم فرمائی دوان برن اللہ انشار نش ساسلے پدی کی بیو سلم لچدا پیغام راگے یو دم پدی مخ یو دل ایمان سیدنا ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ دو قتل چدا دو نور مبارک پل بچے او دنی مبارک ششمانو نے اخ کلاری یو نظر ایمان حسین رضی اللہ تعالیٰ عنہ قتل حضور مبارک امام حسین تو جڑ یو لو یسا محمد رسول اللہ و خستلا بیا قید و جہان جناب محمد رسول اللہ جبریل علیہ السلام تمخرا دب مور دمرا نغم جن کی گم خزب و تو جاڑ ماں او کہ امام حسین درکون پیا بفاطمت زہرا جاڑی نجیب ریلہ تا اور گورے جدہ فاطمی بیری غم نشم برداشت کولے چھ فاطمہ جڑی کی زمان دردی لہذا زمان طرف ندا پیسل دا چھے ابراہیم دیران واقعی امام حسین دیران نالی اللہ اکبر اللہ اکبر برد عورت مسلسل برد عورت بعد فیس در عورت بعد دے ابراہیم دن قدر شرف او دا قید و جہان دا غیر کے در رخصت شد بدی کم دا اللہ رازو بدی کم جی ولی چھ نبوت با قید و جہان تمام شوے دے چھ دا داود علیہ السلام بچے سلیمان علیہ السلام پیغمبر جوڑے دیشی نبیان امام بشیب بیا پیغمبر ورن جوڑی کی نو اللہ دا بولو نوڑان دے واقس و بشپن کی دے واقس سرواری کونی دا مدینی منوری جانان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیوم قبانی بسفر کی رو فاطمہ زہرا دگی کی ندا حسنین دے جڑا آواز راگے حسنین قریبین دوارے جی آواز رانا رہے
دوارے جاری جڑلی سرواری کونے فرمید صحابہ کچا سروبی نو براوڑے حسنین تیشیجی صحابہ کرام عرض کی یا رسول اللہ قربان و بلشا سرنشتے سرواری کونے دا مدینی برمبری جانان فرمید فاطمی حسنین حسنین کریم اللہ اتوار عقید و جہان تحوب و مبارک کینا السلام ممتان دادن و لگی دلیم ممتان دادن دین و لگی داچ حضور مبارک سجدو سجدو دکڑ اللہ دشو اللہ دم رب دشو اللہ چی منسر غم پیدا جس و جمعی دیشی صحابہ کرام فرمائیں چنگو قتل دسجدے محالت کے مندازی راضی دشم یا قیدو جہان دم رٹے مولی واقستلو منسر غم پیدا شلو ویچی منگو قتل حسنین کریم دبابا جان نشاد پاس نازی